تستدوى بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن عسكري عليه السلام. صلواتك عليه وعلى ابائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسنه ورزقا توا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد اجل فرجا قائم آل محمد. يا صاحب الاسر والزمان ادركني. يا والي خرسان ادركني. يا باب الحوائج ادركني. مالک اللہ ساری عبادت قبول فرما. ماہ رمضان دا مہینہ ہے ایک دا لکھ ہے تے اے او دروازہ ہے جتھوں سوا لکھ نبی سر جھکا کے پیندن. دعاواں دی قبولیت دا نام ہے مجلس امام حسین. پالنے والے جتنے ہتھ بلندن کہندے محتاج نہ ہونا. جتنے رادار جتنے قدم تر رہن ہر قدم عبادت شمار فرما. بھائیاں دا اہتمام زاکرین دی ڈیوٹی میں حقیر دی نوکری مالک اپنے دربار وچ قبول فرما رہے. بھائی راول نو مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرما رہے. اس گھرانے دے جملہ مرحومین جو دار فانی تو قضا کر گئے مالک درجات بلند فرما رہے. مالک اللہ جتنے عزدار امام حسین دی مجلس دی وچ ہاتھ اٹھائی بیٹھن بھاوے کوئی مرد ہے تے بھاوے کوئی مستور ہے مالک اللہ اے ہاتھ اس پر اشوب زمانے دے وچ کہ کمینے دے محتاج نہ ہو. جو ادار سکھ دے اولاد نرینا واسطے مالک اللہ حیاتیاں والا بیٹا عطا فرما. جو بیمارن صدقہ بیمار کربلا دا جن دی بیماری دا نام ہے غیرت. مالک 40 سال رت رون والے قیدی دی بیماری دا واسطے جو بیمار انسیت عطا فرمائے. اس سال کربلا دی نگری دی زیارت نصیب فرما. لکھاں تے کروڑاں دی ہکا دعا سادے پردے والے وارث تے جلد ظہور فرما. دعاواں دی قبولیت دی خاطر صلوات پڑھ گئے سارے رہے. اچھا بابا پنجاں تے باراں دے منن والے اے لالا اون عباس لنگا صاحب تو ہی سارا مہمان تے اے لنگر. بسم اللہ بسم اللہ. اچھا بابا ہی میں اے 14 دے منن والے بیٹھے ہو پنجاں دے جڑے عزادار بیٹھے ہو پنج پنج قدم اگاں تھی ہو تے تھوڑی جے ماحول بناوے جگہ خالی مہربانی فرمائیں ایتھے سامنے آون جڑے ایدو بیٹھے ہو سامنے آون ماحول مجلس بناون او سامنے آ جاؤ. بسم اللہ. امام حسین دا ذکر کوشش کیتی کرو سامنے اگو گو بہ کے فرنٹ تے بہ کے سنا کرو. دنیا دی ہر محفل ہوئے دنیا دا کوئی میلہ ہوئے بندہ کوشش کریں دے اگو باندھے تے جتھا ذکر شبیر ہوئے تے جتھا 14 آمین اتھا کوشش کیتی کرو اگو گو بیٹھے کرو. ٹھیک ہے جی. تو عزادار پرانے قدیمی بیٹھے ہو تے میں کوئی پہلی مجلس نہیں تے نہ میں پہلی بار اتھا آیا. کوشش کریں نا تہاڈے مزاجاں دی نوکری پیش کراں. نعرہ تکبیر خالق کائنات دا نام بلند آواز نالے آواز بلند چاہو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہاتھ بلند کر کے اونچا نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت دشمن تے لانت اہل بیت تمام دشمنان تے لانت. صلوات سارے با جماعت پڑھو بھائی. سفر میں دور تک کیتی ودا تے تقریباً روزے دار بیٹھن میرے سامنے دل چاندے بھی تو کو
اج تو 100 سال پرانی زاکری دے دو جملے سنائی ونجا ماشاءاللہ جنہاں لوکاں پیدل ٹر کے امام حسین دی سنا خوانی کیتی ہے جام پورا لےو زاکر بن کے نہیں آیا عظیم شاعر بیٹھن تہاڈے درمیان مولا انہاں دی زندگی دراز فرماوے کوشش کرے نا تو اکو 4-17 بزرگاں لیا سنا ونجا پہلی 70 میں چیک کرنے تو سمے کو کیا تک سننا ہے تے میں کتنے تک پڑھنا ہے بزرگ فرمیندران دین مقام صدرا دی سیر منگدان تے تم میں لالچ بغیر منگدان جنہاں کو بولن دا دان دے منال حلوائے ٹھیک ہے نا جی روزہ ہے ہر عزادار بیٹھے کوشش کی تکرو ہیک نیکی لکھ نیکی لکھی سی ماہ رمضان نے جتنے عزادار بیٹھے اس ودی عبادت ہے کوئی نہ مقام صدرا دی خیر منگدان تے تم میں لالچ بغیر منگدان میں روز لنگر علی دا کھا کے علی دے پتراں دی خیر منگدان ہاتھ بلند کر کے حسین آلہ حیدری جگہ ہے بھئی راضی بیٹھ سے بابا میں بسم اللہ کرام جام پورا لے ہو آج میں جس امام دی مخصوصی دیا مجالس سن منائیاں ویندیا پہن آج آکھو تو اس امام دی شجاعت دا ایک جملہ سنا مچا اون امام دی بہادری دا ایک جملہ سنا مچا درجات بلند ہیں میرے باب مرحوم دے باب مرید عباس لنگار صاحب دے وہ آندے راندے ہیں پڑھدے راندے ہیں جنہ لفظات تو آغاز کریں دے میرے دلہ دے ہوئے لفظ سناما وہ فرمیندے راندے ہیں حسنین دا بابا شرافت دا کعبہ زرغام وحدت زیغم کردگار اللہ دا پہلوان لفظان دی جاکر سنی دے میں بسم اللہ کروں میں تو کو پہلے دے سے اچھا بسم اللہ بسم اللہ حسنین دا بابا شرافت دا کعبہ زرغام وحدت زرغام کردگار اللہ دا پہلوان محمد دا علمدار ستوتا یزدان پت میدان زینت قرآن زینت ہر میدان جڑے اجائنے بولے مومن تے منافق دی پہچان جاگو بھئی جاگو بھئی جاگو بھئی میں بسم اللہ کر رہا ہوں زندگی اندر آزو ہم نے اچھا نعرہ بزرگوار مارے تھے جواب میرے خیال چار ایک بندہ نہیں تھے کوشش کرو جنگ خیبر گزر گیا انتالی دہاڑا آ گئی ہے چلی میرات افواج اسلامیہ دے بڑے بڑے آفیسر بڑے بڑے لیفٹیننٹ کرنل جنرل میجر کیپٹن لیفٹیننٹ سارا دین دے جوہر جولان دکھا کے شام ملے راشن تے جلوہ فگن تھا پریشان تر ہی تھی تو پہلے تو کو سمجھ جاندی پہ یہ میں نہیں کہا سارا دین دے جوہر جولان دکھا کے شام ملے راشن تے جلوہ فگن تھا پیغمبر پریشان ڈٹھی کھڑے ہیں جو انتالی دی ہاڑے تھی گئے آوانج لگی کھڑی ہے تے جام پورا لے انتالی دی ہاڑے مرحب کوئی نہیں آئے میدان اندے دو بھرا ہیں جڑے مسلمانوں دی فوج کو دوڑا ہی رہ گئے جدہ چلی وی رات چڑھیے پیغمبر اچھو جھنٹی بیتے آ چڑھن آسمان دے پاسے منہ کیتن دوئے ہاتھ بلند کر کے دن یا رب امددنی مدد اللہ تو مدد کر آسمان دے پاسے دیکھ کے دے پالنے والے انتالی دی ہاڑے تھی گئی ہے جنگ تھیندی پئیے مٹھے مٹھے ویندن تکے تکے ولدن پالنے والے دے تھا کون کھڑے ملعظہ میں پیا کرے نا انتالی دی ہاڑے تھی گئن میں فوج نال وعدہ کیتے جو چل ہی بھی دی ہاڑ ازان میں قلعہ کموس تری ویسا پالنے والے انہ دیا پھوٹی ہیں دے دکھنا انہ دیا بہات ہیں دے دکھنا پالنے والے نسائندہ ایا گالان جے لڑا کے یہ رہ گئے تب بھانگا مل گئی ہاں پریشان تر یہ تھی کہ بھئی میں بسم اللہ کرا ہوں سارے حلے پر پتہ لگتا پر بھی جاگ دے پہنے پالنے والے جن لڑا کے یہ رہ گئے بانگا مل گئیاں میں بڑا پریشانا میری مدد کر میری لج رکھ جنہ نبیان دے سلطان اکھنا یا رب امددنی میرا اللہ تو مدد کر 14 صدی دے ملہ کو جوابے جتنے عزادار بیٹھو جنہ دلچ علی وستے سار جاتے میرے لے پاس لے جنہ نبیان کھنا میرا اللہ تو مدد کر یا رب امددنی میرا اللہ تو مدد کر ہاتھ پہ غیبی جو آواز آئیے میرا محبوب گھبرا نہیں ناد علی پڑا علی گسا دیا تو آلی زندگی ہوئے بھائی میں بسم اللہ کر نا دے علی پر علی کو سا دے
نبیان دے سلطان نے برا علی کو صدا یا علی بچڑے جیونی اوکھی بن گئی ہے نبیان دی مدد دا نام ہی بھی علی یہ ہے یا کوئی نام میرے مولا فرمائے نسات الانبیاء سرن کائنات علی آدم تو لے کے عیسیٰ تک ہر نبی دی مدد میں علی کی تھی خوفیہ لیکن میں اپنے بھرا دی مدد کی تھی ظاہرہ زندگی اندر آدم ساتھ جو میرے پاس دیکھو علی بادشاہ دے کنہ تے آواز ہے یا نبی اندر سلطان دی آدھ رات دویلے مسجد نبی علی بادشاہ وضو پہ کریں دن یا نبی اندر سلطان دی آواز کنہ تے آئیے علی بادشاہ نے وضو چھوڑی تے موہیں ہاتھ متے تے رکھ کے خیبر علی پاس مو کر کے دن السلام علیکہ یا سیدی مولائی غلام حاضر ہے شاہباز جہاں پہلے میار بدا چھوڑ دیا اپنا میار بدا چھوڑ دیا میں بسم اللہ کرا غلام حاضر ہے نوکر حاضر ہے کمبر ادھے مولا کہندے نال گلاں پیکنے لو مسجد وچ بندہ تا کوئی نہیں حضور شیر میرے سامنے تشریف فرما ہو درجات بلند ہو گی بابر علی علی سے انہاں قلم چاہیے علی بادشاہ کمبر دے پاسے دیکھ کے ادھر کمبر پریشان نہ ہو میں دسے نہ جواب کے کڑے نہ کمبر دے مولا کے کڑی تے فرمایا کمبر کیا دے ساما بل بلا یہ ہو گیا ہے شور و شین کا خیبر میں تنہا رہ گیا نانا حسین کا توجہ ہے بھائی میں بسم اللہ کراں زندگی اندر آ جاؤں بھائی میں بسم اللہ کراں بسم اللہ سنگ علی ان والی اچھا خیبر وچوں سویرے سویرے مولا علی کو نبی کا صدا اچھا شاد علی کو پتہ تھی ویسے اچھا خالق اکبر میں کوپر میں ہائے شیرِ خدا آت ایک تا سہی اچھا شیرِ خدا آت ایک تا سہی اور مرہم میرے یارے کو چل کے پیا دے شیرِ خدا آت ایک تا سہی اور مرہم میرے یارے کو گڑ کے پیا دے دے اے بھی دیکھن میدان دے بچ مرہم دی گردن علی پیا بھلے کیا بات ہے کیا بات ہے اللہ دے حیدری اے بابے ہونا بابا تے شیر پڑھے تے میں کچھ شیر دیتا ہی میں آج وقت ایویں چل سان جی میں دریا سندھ پانی چل دا ہے میں بسم اللہ کرنا سات چاہم میری رٹے علی زاکری نہیں نہ میں رٹے علی زاکری کرنا دا آدیاں سات چاہم میری علی پاس دیکھ جنہ علی بادشاہ سنیے حقل فرمائے کمبر جی مالک ممبر دروازہ خاتون تے لگون میری ذوالفقار گھننا میرا گھوڑا سوار کے گھننا اج میں نبیان دے سلطان دی مدد کوئن نے خیبر اچھوائن کے دے سامنے جو اندہ خون ہی موجود ہے ہائے اللہ تک وزدہ رکھے یار میں بسم اللہ کرا آدھ رات دویلے کمبر نے آکے دروازہ سیدات کے دکل باب کی تھی اندرو پاکن دی پاک دائی دی آواز ہے یہ من انتہل الباب دروازے تے کون فیضا بھین کمبر خیر تہے آدھ رات لے فرمائے فیضا بھین جلدی کر ذوالفقار جا رہے علی بادشاہ دی خیبر تیاری ہے شاہباز زندہ باد جامبو میں بسم اللہ کرنا ذکر مجمع دا محتاج نہیں ہوتا ساتھ چاہ میرے لئے پاس دیکھو کونے خالص ہوئے بہتروں میں چیٹے نو لکھ دی لوڑ کوئی نہیں جتنے عزادار بیٹھے ہو جناب کمبر نے تلوار وصول کی تھی علی بادشاہ دا گھوڑا سجا سوار کے گھوڑے اٹھا کے علی بادشاہ دے سامنے پیش کی تھے بابا تو سب کلام پڑے میں انہ دا کلام سنا میں لگا جنہ دے کلام تھے علی بادشاہ دی مہر لگی ہوئے درجات بلندن باب غلام علی نے کہا دے انہ دی کلام دا باہرے انہ فرمائے جدا کمبر آ کے علی بادشاہ دے سامنے گھوڑا پیش کی تھے علی بادشاہ گھوڑے دے پاس دے کیا دے اے دلدلہ میں تو گھن جلے تو خدمت یاسین میں بابا کوئی نم پڑھو میں بسم اللہ پورا کریں دپیں کوئی نم پڑھو اچھا میں بسم اللہ کریں اے دلدلہ میں کو گھن جلیں تو خدمت یاسین وچ اے دلدلہ میں کو گھن جلیں تو خدمت یاسین وچ جے نہ پچائیو والا چرسا میں کدہ تری زین وچ جاگے بھائی حکم دیتا نے وقت پورا کرنے
انہا لکھے جو علی بادشاہ دا گھوڑا مدینے تو خیبر کتنا جلدی گئے دساما رفتار علی بادشاہ دا گھوڑا مدینے تو خیبر کتنا جلدی گئے سادے علاقے دے شاعر ہیں جنہاں دا نام ہے غلام حیدر فدا مرہوم انہا قلم چاہیے انہا لکھے جو علی بادشاہ دا گھوڑا مدینے تو کتنا خیبر جلدی گئے ساچو جوانو شیر سنان لگا انہا لکھے دل دل تے حسوار تیا او مرد بہادر غازی کمبر نال روانہ ہوئے صفدر پاک نمازی ہائے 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 میں بسملہ کرنا شہدہ دلدل تازی سر سر چال گھٹا ہی دیکھے دلدل دی پروازی گردشتوں گردون فلکوں بھل گئے ہیلا سازی ملک دعائی منگے نشالہ پانے سر فرازی اے ناصر دین مبین دہے منظور تھی جہبازی مل گئے نارا حیدری تو آجی زندگی ہوگی راضی بچے اچھا اچھا اے چونکہ پرانے وقتاں دے وچ اک رواج ہے اچھا تساں امام حسین دے کافی عرصے تو خدمت گزارو جتنے عزادار بیٹھو سنن والے ولا اے مولا دا منبر اے میں روزے دے نال کھڑا اگر میں اے علی بادشاہ دا جنگ مکمل سناواں ہا تے ود اک ڈیڑھ گھنٹہ دا درکار ہے میں کو لیکن جتنے میں نقطے گھٹیندا آندا کیونکہ میں کو پتہ میں قصیدے ہی پڑھنے تے میں مسائے بھی پڑھنے اپنے ٹائم تے مقامنی ہوئی ہے لیکن چاہندا ہاں جڑے جملے میں تو کو سنا ونجا تو دے دلاں دے تے لکھی ونجے ٹھیک ہے نا جی اگلا میں علی بادشاہ دے بھائیجن علی بادشاہ دے گھوڑے دی تیاری اے میرے پردادے مرحوم بھائی کاشف فاطمہ بن ترائے پوچھنا تو میں سات پوچھنا تو ذات کے ترائے سو سال پرانا کلام میرے کل بزرگاں دا نسخہ موجود انگریز دور تو پہلے دا ٹھیک ہے نا جی اور انشاءاللہ میں چاہ سا کہ او ان قریب منظر عام تے آوے سی کتاب دی صورت دے وچ سچ او علی بادشاہ دے گھوڑے دی تیاری میرے پردادا مرحوم مولوی احمد علی لنگا انہا قلم چاہیے انہا لکھے جو علی بادشاہ دا گھوڑا مدینے جو خیبر کتنا جلدی گیا ہے اے او بہار دادے نا دران دے نہیں دیتے مردے اٹھی باندھن تو ساتھی دے بیٹھے ہو ساتھ جا میرے رب پسرے انہا پڑھا تو آلے دلان دے لکھنا چاہنا انہا قلم چاہ کے لکھے اوزول جلال کمال بھرے کیا پاک وجود حیدر وچ مات مجرب غازی راضی مرضی رب اکبر وچ بابا وزن کریں ذہنی شاعر بیٹھے ہیں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں مرد مجرب غازی راضی مرضی رب اکبر وچ مرد مجرب غازی راضی مرضی رب اکبر وچ دل دل تے حسوار تھیا امداد نبی سرور وچ گھوڑا ناز کریندا آندے تھی مامور امر وچ جاگے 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 جڑا بندہ تے میں کلام نہ بولاں میرے ال پاس دیکھ گھوڑا ناز کریندا آندے تھی مامور امر وچ گھوڑا ناز کریندا آندے تھی مامور امر وچ کمبر آدھے پوری دنیا کہ یکدم گزر نظر وچ بس اتنی دیر معلوم تھئیے اون دور دراز سفر وچ پچھلے سنب مدینے آہن اگلے گھر خیبر وچ میرا خیال راضی بیٹھے ہو اچھا میں تھا کہ تھکے بیٹھے ہوں اچھا اچھا چلو ٹھیک ہے ٹائم ڈھیر ہے تو اسی کھڑے ہیں اچھا میں تو یہ سمجھے بھائی بھائی کاشف جس نے پردہ کھڑے تھے میں کہ بھی سارے جوانوں کو روزہ لگا بیٹھے لیکن ماشاء اللہ ہوں روزے تم اول اول بہر نکل ہیں کیونکہ یہ ٹائم اوکھا ہوں نا سر تو عزادار بیٹھے ہو میں جاندا بھائی وقت دے امام دا ہی قصیدہ سنا ہوں بارہویں علی دا قصیدہ سنوائے نا اور قصیدہ بالکل نویاں سترہ اسے سال میں شابان دے وچے قصیدہ متعارف کروائے چودہ شابان تو لے کے ٹھیک ہے اور میں جتھا امام حسین ڈیوٹی لکھی ہے پورے ملک اس میں قصیدہ پڑھے میرا دل آدھے ایک قصیدہ میں بابا پڑھنا نہیں ایک قصیدہ میں لکھنا ہے ٹھیک ہے نا جی اور اگر میری ستر تواڈے نال دل نال ٹکراوے تے دل زبان کو حکم دے وے بے تیں بولنے تے وقت بندہ چپ کر باوے وہ سارا تو بڑا بہادر ہے ٹھیک ہے نا سائیں ہاں میں بسم اللہ کروں
وہ بہت بڑا بہادر ہے اور میں چاہنا کہ توکوں سنائی ونیا ایتھے ایک دادی ہون دی گل تے اون دے بعد قصیدہ علی دا نام چاون نال کیڑا ودا ثواب ہے اے ہاں میں جتھے پڑھی ہوں تو زہر سارے ذاکر گل کرندے ہو دین ابتداء وچ میں سنائیے دادی ہون آدن اندن بھئی ملنگ تے مولوی بہ کے بس تے وچ تے بس کو آ گیا جمپ ملنگ دے منہ چوں بے ساختہ نکلا یا علی میرا خیال ہے جمپ والے بیٹھے ہوئے ہیں ہائے ہائے میں بسم اللہ کرنا تہاڈے منہ چوں کوئی نہیں نکلدا ہر مشکل نکلدا نا بھائی یا علی دی صدا بلند تھی نال بیٹھا ہے ملاں ملاں ڈٹھا ہے گے ڈٹھا ہے تو کو ہلیے جے نہیں چاندا پے ویسے بلند نہیں پے ملاں نال بیٹھا ہے وٹیج گیا ہوں کہ او ملنگ تے کو شرم نہیں آندا ہوں کہ میں کو غلط کام کیتے او تے کو نقصان دیتا میں ہوں کہ کیتا کہ ہوں کہ یار ایڈا وڈا جمپ کوئی نہیں تے میرا کان پاڑ سٹے ایڈی اونچی یا علی کریندی ہے ایڈا جمپ تو کوئی نہیں جڑا اونچا علی دا نا چاہیے اس کا جمپ وڈا کوئی نہیں تیرے پیو دا پتہ پیا کریندا آہ ہا ہائے ہائے اللہ اللہ زندگی اندر آدم بھائی میں بسم اللہ کرتا زندگی اندر آدم اللہ بستا رکھے یا تک بڑی قبولیت علی مجلس سے اللہ تو بستا رکھے میں بسم اللہ کرنا میں تدے پیو دا پتہ پیا کرنا آج جی میں نہیں آتا نبیان دے سلطان دا فرمان ہے یا علی جیڑا کہیں محفلی تیرا نام آوے نا کہیں دی زبان دے ہوتے جیڑا منہ وٹیج بنے نا وہ سمجھ بنے ٹھیک ہے نا ہاں وہ پیو دا نہیں تے جیں دے منہ دے چہرے تے کھلا ونجے مسکراہٹ آ ونجے او حلال ہی ہے اے نبیان دے سلطان دی حدیث ہے تو 12ویں دی دعا منگائے نا مومنین جتنے پورے ورلڈ دے مومنین نے پاکستان دے نہیں دنیا دے جتنے مومنین انہاں دے دلاں دی حسرت دے سینا اگر حسرت پسند آوے تو میرے حق کی دعا کر چھوڑنی ہے ایک صلوات پڑھو تے قصیدہ سنوانا جی میں قصیدہ سنا میں تو سلوات تو نہیں ہے اجازت ہے سن اے دعا دنیا تے آوے باہر وا سادیاں آساں پجاوے باہر وا ہائے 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 یہ ہے یعنی دلاں دی حسرت دساں لگا ہے دعا دنیا تے آوے بارواں سادیاں آساں پجاوے بارواں اے دلاں دی ہارا زدا دی دعا ہے ہن حسرت دسے سان دعا منگیج گئی بابا ہن حسرت دساں لگا ہے دعا دنیا تے آوے بارواں سادیاں آساں پجاوے زندگی اندر آ جاویں اے پہلی اثرات دوجی اثرات دے سامنے چاہنا مومنین دے دلاں دی سائیں دوجی حسرت اور جتنے میں حسرت دے سہسان دا انشاءاللہ تسا تسلیم کرے سو ہر الادار ہر موالی دے دل دی ایہی حسرت ہے دعا دنیا تے آوے باہر بھرواں اے دعا دلیا تے آرے بھرواں
بلند نارا سناؤ نارا حیدری راضی بیٹھے ہو اگلی ستر ملک صاحب اگلی ستر تا سمجھا سی تو میرے سوال دا جواب دے سو اے من رساؤ میرے مرشد علی دی آمد کتھا ہوئی ہے بسم اللہ زندگی اندر آدھو ان تجدہ بار میں دا ظہور ہو سی کعبہ دی چھت بڑے سوڑے انداز نہ لے سمجھ اے دوگا لی ذہنی چوں میں بات ستر دا لطفا سی شاعر بیٹھے ہو ستر ذہن رکھنے میں کے پیادا ہے دعا دنیا تے آوے بار بار سب جارے بار بات ہے راضی بیٹھے ہو سائیں اچھا تواڈی زندگی ہوئے ایک ستر بزرگاں علی سنا ماں چبے سارا دا پروگرام ہے اور ستر انہیں سناونی ہے جی میں بزرگ سنائیں دے رہن دے اوہ سترہ اوہ ذاکری لیکن اے میں پہلے آکھا میں ذاکر نہیں میں سارے عزاداراں دی جتیاں دا نوکر ہاں ذاکر ایک بہت بڑی ڈگری ہے ذاکر ہے جیندا چوتھا امام جیندا اللہ ذاکر ہے نا سین اساں تے نام لیوا ہو سکدے ہیں اے تو سب مومناں دی مہربانی جو حسین دی تعریف کرن والے نو ذاکر آدھے ہو ایک بہت بڑی ڈگری اعزاز ہے صلوات پڑھو با آواز بلند اللہ صلوات با آواز بلند پڑھ دیو بھائی مل کے باواز بلند صلوات پڑھو گے کرو علی علی تو سانجڑے بیٹھے ہو موالی کرو علی علی تو سانجڑے بیٹھے ہو موالی کرو علی علی تو سانجڑے بیٹھے ہو موالی کرو علی علی تو حضرت آدم ابو البشر بندیاں دا باب ہے لیکن لقب تراب ہے یہ حضرت آدم دا لقب تراب ہے تے میرے مولا علی دا لقب ابو تراب ہے کرو اہلِ اہلِ تو سانجڑے بیٹھے ہو موالی کرو اہلِ اہلِ تو سانجڑے بیٹھے ہو موالی کرو اہلِ اہلِ تو سانجڑے سائیں انصاف تسن کرنا ہے جتھا میں ہوں پڑھدا پیاں ہوں تسا دسو تسا انصاف کرنا ہے جتھا میں پڑھدا پیاں اتھا ایمن بولیں گے اچھا اور میں ہوں سن میں نا جی میں وہ پڑھ دیں تسا ہوں بلائے جی میں پہلے بولیں گے ہاں سارچوں میں دے لے پاسے دیتا میں فیصل آباد پہ پڑھ دیں تے بزرگ باب دی عمران دا اس کا کہا انہیں باس وہ بزرگان لی استائی سنا میں کہا سہیں استائی تو سنویں نے پہلے میں نے اے دسو بے جنہیں دادی انہاں دیں تو سنویں کو کیا چیز لنگا رچ کھویں دیا گیا وہاں کہا سہیں آسان دیسی گھیو دیسی مرگیج پہن دیا سے انہاں کھویں دیا سے تے رات انہاں کو دودھی پلین دیا سے میں کہا اے دسو تو سنویں دیسی مرگی دیسی گھیو جی بنا کے ساکو بریلل ڈالٹیج کھوا کے استائیاں دیویں دیویں پریشان تو نہیں ہوتے گا اچھا جی بسم اللہ
لنگر تو ہے لیکن او لنگر ودا دے نا سائیں او پاور فل لنگر ہے اے بھی لنگر ہے بسم اللہ کر زندگی اندر آ جاؤں سچوں میں جلے پاس دیکھو ابن زیاد دربار علی دے شیر مختار دی پیشیا دے مختار مل سلام کرتے میں کو امیر صاد جدا یا کم کو امیر صاد اس لے جناب مختار جی میں کڑیاں دے وچ قید ہے نا دار حاضرن دے کڑیاں دے وچ قید دے وچ کمر نون وانگو جھکی ہوئی ائی جدا یا کم کو امیر صاد علی دی محبت وچ کمر علی وانگو سدھی تھی گئی جدا یا میں کو امیر صاحب جناب مختار دے پاس دیکھ کے تے او کمینہ ابن کمینہ جڑی زبان حسین دا سلام کرے تے جے کت دا سلام نہیں کرے دی ہائے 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 زندگی اندر آ جاؤں زندگی اندر آ جاؤں اے آتا ہے میں تے کو قتل کرا دساں یا کہ میں تے کو قتل کرا دساں جناب مختار کھلے یاد ہے مختار میں تیرے قتل دا نام چنا تے کو مذاق لگ دے تکو ہر پاس نظر نہیں سید علی دا فرمان نہیں بدل سکدا دے کیڑا فرمان آدھے مجا بچپن ہی میں گلی چ کھیدا ودا ہیں بچہ ہیں تے جناب علی بادشاہ دے گزر تھیا میں کو سڈا نے ہاں اللہ کے آکھا نے مختار یاد رکھیں جب تک 383,000 میرے حسین دا دشمن نہ مرے سن تے تے موت نہیں آ سکدی کمینہ مارا ہک دن تے موت پہلے ہائے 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 علی تواری زندگی ہوئے بھائی میں بسم اللہ کرام جناب مختار اندی آکی چاک پاک کیا دے بوز دل فوج تم آئینا دردہ آئے آئے بوز دل فوج تم آئینا دردہ پنج تن دا حددار نہیں مرتا ساکوں ہے سہارا پیدا دردہ فضل ہے راج بیٹھے بابا اچھا میں بسم اللہ کرا ساکوں ہے سہارا پیدا دلرا فضل ہے بھائی جان میرے ودا برا کہیں تعارف دا محتاج نہیں مولا زندگی دراز کریس انہاں دی آمد تے ایک سطر میں بھائی بھی سنوائیں علی دا نوکرے نامی سمیت مارے علی بادشاہ نال گزر ہوندا پی آئی اگو میرا مرشد علی پیچھو میسم ہے میرے مولا فرمائے میسم ایک کھجی دا درخت رٹھا بھی آدھے مولا میں تو روزانہ لیتا ہوں امام فرمائے اگے اپنی نظر نہ لیتے ہیں آج جی میں علی چاہتا ہوں میں دے زندگی اندر آدھو میں علی چاہتا ہوں میں دیکھ آدھے مولا اندھے کوئی خاص راز ہے میرے مولا فرمائے میسم آج میں علی تے کو بشارت پیے دینا اسے درخت نال تے کو پھانسی تے لٹکایا ویسی آدھے مولا میں دے جورم امام فرمائے میں علی دی محبت ہائے ہائے میں بسم اللہ کرام جڑن تا سنا اسنا جو اسے نال میں کو پھانسی آسی کو پانی دینا شروع کر کے دے دادی و ناظران نے سادی علی کر کو مومن ہوئے تھے جنہیں علی بادشاہ کے پہلے گھروں کو ہاڑا بولے ہیں زندگی اندر آزمین ساتھ چاہو ان کو لوگ آکھا میسم علی علی کرنا چھوڑے علی علی کرنا چھوڑے جنہاں بار بار ان آکھا علی علی کرنا چھوڑے جنہاں بھی میسم انہاں دے پاس دے کیا دے حکم کی میں بھلا دے رہا دل تیرے مان ہے کہ اچھا نہ رہے ہائے لڑی میں بسم اللہ کرا اوکوں کی میں بھلا جہرا دل تیرے مان ہے اوکوں کی میں بھلا جہرا دل تیرے مان ہے کرا قربان لکھا وار جند جان ہے کرا قربان لکھا وار
مالك تو کو کہندا محتاج نہ کرے جنہاں دا انتظار ہی آ گئے سونا مصائب دا جملہ سن لے نا منبر برا دے حوالے کر دینا مصائب بزرگاں دی ذاکری دے دو جملے مصائب یادگار مصائب جڑے بزرگ پڑھ دے ہیں انہی میرا دل آ دے بابے دے حکم تے سناوا چا اجازت ہے سیں صلوات سارے بابا دے بلند نہیں صلوات مل کے پڑھو بھائی Thank you.
اپنے اور میں نہ کروں اچھا میں نہ کروں اچھا میں نہ کروں اچھا میں نہ کروں بسم اللہ جتنے رداروں دے پیو جدا حسین آکھے میں غریبا آئین اسے ٹائم ستر ہزار جنہاں دے ٹولائے جنہاں دے سردار دنا آمیرے انہاں دے بزرگ کربلا دے ٹپے تو اے یا انہاں دے کنگا تے آواز آئیے کوئی ہوئے آ جڑا مجیاں بھیڑی دیا چادرہ بچاوے آ جدا آمیری او ہین سنائے پرواز روکیے دے کیا دے جنو رکو نیو دے دے آئے صدقے صدقے میں بسم اللہ کرام جنہ درگے دیر تھی گئی پیدی عالم دے کنارے تیرا پھر صد انتظار کھڑک کریں دے آدھے کہے میرے تب پہنچوے سودے دے آئیں کون غریبے جنہیں آل زمانہ بدل دے بزرگ فرمے درا دیں جنہ آمیر پرواز روکی ہے تیبائے کربلا تے آ چلے آمیر اوشد حسین دی کیڑی حالت ہے کوئی پتھر مرے دا کوئی نیزہ مرے دا کوئی تیر مرے دا جے کو کوئی شاہ نہیں لبدی گرم رے چاہ کے حسین دے زخمات سے صدقے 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 بھائی بڑی روحانیت آمیر پندرہ قدم پچھاں تے کھڑ گئے میرے امام دے کول آکے دوئے ہاتھ متے تیرا کیا دے کول دردانا نشانا میں پردیسی دا سلام ہوئی بزرگ فرمے دینا دین جنا آمیر سلام کیتے توڑے جو پترہ دی موت مکہ بیٹھا جیدہ زخمیاں قبضہ تلوار تو متہ چاہ کیا دے آمیر میں پترہ موئے دا سلام ہوئی چلدی جنال قدمہ دے اطلاع کیا دائیوں کے سارا اچھ میرا نا جانا نا لگاؤ دے صدقے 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 میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں زندگی اندر آزو ہیں اسے لے آمیرا دے مولا میں کو اجازت لے میں انہا نا لڑدائی نا کل پوچھتاں تدا قبر کیوے لہایا نے تدا غازی کیوے لہایا نے اجا آمیر دے لاؤز نائر مکے ملے امام دیا اکھا نے سامر دے بدلی نا سیادہ دے انہا نا لڑنا ہویا میں دے غازی بازو کٹاؤ کے نا سمیا آتا مولا میں دے وستے کیا حکم ہے سیادہ دے بیر عالم دے مل کے زافر کو آکے پیر دا پوتر پیادا ہی تو دی شادی تے آوا آخری دو منٹ
ختم میری مجلس جتنے عزدار بیٹھے ہوں اس لئے آمیر پرواز بلند کی تھی تبہ کربلا تو پرواز بلند کر کے پیر عالم دے کنارے تے آئے اتھائے جتا زافر شابیج مصروفا آمیر سارج خوا گیا سارت ماتم کر کے آدم دے ہائے جوان ہائے جوانی ہائے پرداد آمیر شادیاں تے ہی میں نہیں امیدہ جی میں تو آئے آدم میں کلزا جلا بار شیلہ تاج پائی کھڑے تے کو کہے پوائے صدقے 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 میں بسم اللہ کرام اس نے جنازہ پھر کو پتہ لگے برادری والے پاس لے کیا دے میری کوئی شادی نہیں ہر کوئی بھائی سکتا ہے میں کربلا پیا وینا جتنے دار بیٹھو دا پھر پرواز بلند کی تھی تے بھائی کربلا تے حالت تھے دا پھر اٹھائے جتا میرا مولا حسین بیٹھائی قدمہ تے اطلاع کیا دے مولا اللہ کردہ سلام ہوئی سیدہ دا دا پھر ایو سوال کرنا تیرے جوان کھر گئے تیرے غازی کھر گئے تیرے اکبر کھر گئے جینا زخمی آزا فرد پاس دے کیا دے رو آچی اشا میں نے پوچھے نلی حال آچی اشا میں نے پوچھے نلی حال یا من اکبر کو ہے گئے بارے چھیکا قاسم بدلا بنا خواہ کشفا زافر میں بچا اچھا میں نو کرا اچھا میں نو کرا میں بسم اللہ کرا زافر میں بچا ہے بچا ہم بول کا بھیل دا زافر میں بچا ہے بچا ہم بول کا بھیل اتنا ہی ختم کیا کرے نام اللہ دینا تو دورے تے سوال کرے نا جتنے اللہ داروں دے کوئے ہو شریعت کیا دے رواج کیا دے کوئی جو پردیسی مر بھنجے ان کو کفنی پوئے دے بلون فرمے دے رانے کوئی جی بابا میں نو کرا کیوں امت پشا کے اتارے حسین مسافر دے کیوں امت پشا کے اتارے حسین مسافر اس نے زافرہ دے مولا میرے واسطے کیا حکم ہے مولا اجازت دے میں نہ لڑنا امام دے زافر میں دعا مگے نہ تو امین آکھ آدھے مولا کیری دعا امام زافر دے پاس دے کیا دے میں تا مک گیا تو صرف مگ گیا دعا